Laravel Mixte. Alors Laravel Mixte est un système qui est Laravel qui nous permet de compiler tous les fichiers CSS et tous les fichiers JS vers un seul fichier statique. Maintenant, un des plusieurs fichiers CSS l'applicatif qui تحولوا automatiquement un seul fichier minimisé. Un seul fichier minimisé. La même chose بالنسبة للسكريبت JS. دونك باش نخدموا بهذا السيستم هذا خصنا نفهموه اكثر. كيفاش كيخدم هذا السيستم هذا؟ كيفاش يخدم هو انه تيوتيليزي واحد السيستم سميتو الويب باك. alors غادي نمشيو لو سيت اوفيسيال ديال الويب باك اللي هو هذا webpack.js.org. لاحظوا معايا هاد الانترفاس. alors هاد الويب باك الدور ديالو هو انه تيكومبيلي تو لي فيشي JS vers un seul fichier statique JS. Et tous les fichiers CSS SAS vers un seul fichier les voix CSS. وحتى les fichiers تي compressés au tiers des fichiers minimalistes et compressés. Ok, donc le système Webpack pour qu'il fonctionne, تنخدمو un système qui s'appelle Laravel Mixte. alors كيفاش يمكن لينا نتعاملوا مع هاد Laravel Mixte؟ كيفاش هاد Laravel Mixte غادي يكومبيلي كاع les fichiers CSS ou les fichiers JS vers des fichiers statiques. alors هنا c'est très simple. il suffit d'exécuter une seule commande اللي هي npm run dev. باش نexécuter هاد la commande كيما سمعتو npm هي node package manager. c'est un gestionnaire ديال Node.js. Node.js هو un système, un environnement d'exécution runtime بجافاسكريبت côté serveur. alors اللي ما عندوش Node.js installé مشيو لو سيت اوفيسيال هو nodejs.org. soit installé la version LTS اللي هي long term supported او la current version. alors غادي ننصحكم انكم ديما تيليشارجيو LTS اللي هي la version stable. donc après le téléchargement installez عندكم LTS. تمشيو لانفيت دو كوموند ديالكم طابيو لا كوموند سويفونت. alors باش فيريفي واش نود عندكم انستالي ولا لا غديروا نود داش في او لا تيري في عطيكم لا فيرسون. دونك النود عندكم لا ماشين. لا ميم شوز بالنسبه ل npm dash v il عطاكم لا فيرسون c'est-à-dire npm il fonctionne avec succès. دونك دابا تيمكن لي نستعمل npm. alors ندير npm run dev. alors شوفوا معايا اش غادي يوقع. اول حاجه غيقلب على كاع لي فيشي CSS اللي كاينين في البوبليك وغيحولهم ان سول فيشي app.css. وكاع لي فيشي JS اللي كاينين عندي في البوبليك غادي يحولهم vers ان سول فيشي ستاتيك اللي هو app.js. هاد لا كوموند npm run dev الدور ديالها انها دير هادشي اللي قلت لكم دابا. alors هاد npm run dev نورمالمون كيفاش عرفات شنو هما لي فيشي اللي خاصها تقرا وفين خاصها تحولهم؟ alors كاين ان سول فيشي سميتو webpack mixed.js. alors هنا تنقول ليه فين غيلقى لي فيشي جيس. لي فيشي جيس غادي يكونوا وسط لو دوسيي بوبليك اي وسط لو دوسيي جيس. لا ميم شوز بالنسبه لي فيشي CSS غادي يكونوا وسط لو دوسيي بوبليك CSS. كاع لي فيشي جيس غادي يحولهم يديرهم يمينيماليزيهم ويحطهم في ان سول فيشي مينيماليست كومبريسي سميتو app.js وسط لو دوسي جيس ريسورسز. لا ميم شوز بالنسبه للCSS غادي يحولهم ل SCSS. ان فيشي app.scss غادي يكون وسط لو دوسي SACSS اللي وسط لو دوسي ريسورسز. دونك الا مشينا نقلبوا على لو دوسي ريسورسز اللي كنا خدمنا فيه الفيوز فيه حتى هاد لي فيشي او هاد فيه حتى هاد لي دوسي دابا. دونك ها هو الجيس فيه ان فيشي app.js و SASS ها هو لو فيشي app.scss. اوكي ولكن حنا باش نقراو هاد لي فيشي لو كونتوني ديال هاد لي فيشي ما يمكنليناش ناكسيديو ريسورسز. قلنا اللي هو اكسيسيبل هما هو لو دوسي بوبليك. دونك هو كريا ليا هنايا CSS و JS. دونك وسط CSS غادي ناكسيدي لو فيشي app.css و JS غادي نقراه من app.js. اوكي دونك تيدير لي اون كوبي من هاد لي فيشي اللي كاينين هنايا ساشون كو SCSS تيحولو لو فيشي CSS. alors باش دابا نقرا هاد لي فيشي في لابليكاسيون غادي نمشي اون في بارمي لي فيو بريفيرابل انني نستعمل لاي اوت لان الماستر بيج ديالي هي لاي اوت. دونك غادي نمشي انتيغري الفوي دو ستيل. دونك الفوي دو ستيل تنانتيغراو في لا بارتي هيد. il suffit نديرو اللينك انتر. دونك غادي يجينيري ليا لو تاغ وغادي نستعمل لانتربولاسيون. كاينه اون ميثود سميتها par défaut mixte في لارافيل. On a relaté le chemin vers le fichier CSS. Donc le fichier CSS
les renataires vers le dossier public. Donc, automatiquement, tu pointes le dossier public. Il suffit de dossier css /app.css. La même chose بالنسبة لجيس. جيس سنintégrer قبل من la fermeture ديال body. Donc, هنايا غنقول ليه script .src ونقول ليه l'interpolation mixte entre parenthèses le chemin اللي هو /js/app.js. دونك ديما حنا غنبدا نقراو من هاد لي فيشي هادو app.js ومن لو فيشي app.css. malheureusement تلقاو بان لي ديفلوبور تيانتيغريو plusieurs fichiers CSS في la partie head et plusieurs fichiers JS وما تيستعملوش malheureusement Laravel mixte. غادي نزيدو نتعمقو ان شاء الله اكثر durant la formation. السلام عليكم.